الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد، بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العلي العظيم. وقال عليه الصلاة والسلام: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قيل: ومن أبى يا رسول الله؟ قال: من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. وقال عليه الصلاة والسلام: أنا ثمرة دعوة أبي إبراهيم وبشارة عيسى ورؤيا أمي. وقال عليه الصلاة والسلام: أنا دار العلم أبو بكر أساسها، عمر جدارها، عثمان سقفها، وعلي بابها. وقال الله تعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सब साथी बआवाज़ बुलंद मदनी सरकार के दुरूद शरीफ। अल्लाहुम्मा सल्लि अला इस्म मुहम्मदिन जिस्म मुहम्मदिन रूह मुहम्मदिन बलद मुहम्मदिन। सच्चो सुभान अल्लाह। व सरमद सरमदन उम्मतन मुद्दतन जिद्दतन किद्दतन मक्कतन मदीना। जेको ॾाढा सुभान अल्लाह चवंदो हिन साल मदीने वेंदो। घणो करे त मूंसां गॾु हलंदो, टिकेट पाण भरींदो। त روم ताज़ा तव्हांजा लथा आहिनि, मुंहिंजा थोरी लथा। मोदी तोखे चए थो तोखे बि वठी हलंदासीं। अल्लाह असां सभिनीनि खे मदीने जो मुसाफ़िर बणाए, काबे जो तवाफ़ नसीब करे, ज़मज़म जो पाणी नसीब करे, अरफ़ात जो मैदान नसीब करे, महबूब जे रोज़े ते हाज़िरी नसीब करे। अल्लाहुम्मा सल्लि अला बानी खतीबना मुहम्मदिन रावी खलीलना मुहम्मदिन शाफी अलीलना मुहम्मद सुम्मा सैदा सुम्मा रजा इला समाइल अव्वल वस्सानिया वस्सालिसा वर्राबिआ वलखामिसा वस्सादिसा वस्साबिआ इला सिदरतिल मुंतहा फयक़ूलु अल्लाहु तआला तक़द्दम या रसूल अल्लाह। आशिक़ रसूल ॾाढिया जो मोहम्मद जा दीवाना ॿई हथ बुलंद करे छो। तक़द्दम या रसूल अल्लाह, तक़द्दम या रसूल अल्लाह। अॼु नथा जो मां चवां पियो 12 रबी अव्वल जी राति हुजे हा, भठोरे जो चौक हुजे हा, ही एको साउंड हुजे हा। इशा जे बांग खां वठी दुरूद पढ़ा हा, फजर जे बांग ते दुरूद हले हा। गासलेटनि खे ख़बर पए हा त देवबंदी दुरूद कीअं पया। साईं तोफ़ीक़ त चौक ते जलसा रखाईंदो आहे, पर सीअ मुंझाए वेंदो अथसि। हलकत आई आहे, मां त जोके मिड़ेई नानीअ वारा कन जामी मां जो मां वॾी मस्जिद ठाराई उहा किथे आहे? हीअ बि न ॾींदी हलकत ॾिस। वाह। फयक़ूलु अल्लाहु तआला तक़द्दम या रसूल अल्लाह, तक़द्दम या रसूल अल्लाह, तक़द्दम या रसूल अल्लाह। आशिक़ रसूल ॾाढिया जो कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम फिल आलमीन इन्नका। حميد مجيد ڀٽائي جو جي اول نانء الله جو. سبحان الله. اول نانء الله جو. قرآن چئي ٿو پهريون نمبر الله، صحابه جو پهريون نمبر الله، مٺي محمد جو پهريون نمبر الله، پيران پير جو پهريون نمبر الله، هاليجيء مان حڪا مليا پهريون نمبر الله، ديوبند مان سبق مليا پهريون نمبر الله، رائيونڊ مان پڙها مليا پهريون نمبر الله، حضرت سائين قاسمي رحمة الله عليه زندگي سبق پڙهايا پهريون نمبر الله، منهنجي قائد شهيد علامه ڊاڪٽر خالد سر سجدي ۾ رکي رت ۾ وينجهي نعرو اهو هنيائين ته پهريون نمبر الله. سبحان الله. پهريون نمبر الله. ڪلمي ۾ پهريون نمبر الله. اذان ۾ پهريون نمبر الله. تڪبير ۾ پهريون نمبر الله. نماز ۾ پهريون نمبر الله. قبر جي پڇاڻي ۾ پهريون نمبر الله. ڀٽائي به ائين ٿو چئي اول نانء الله جو. سبحان الله. اڇي وارو مان آيو ئي لطيف جي درگاهه تان آهيان. سبحان الله. اي هي لطيف جڏو اول نانء الله جو. هيئن منجهه هنڊا پائي پاڪ ڳچيء ۾ ڏوهه ڏمر بخشا ڪاوڙ غصي ڪوڙ کان پنهنجي جان بچا عشق عربيء ڄام سان رکي نيڻ نبا پر مٺو نانء محمد جو رڳ رڳ منجهه رچا. سبحان الله. سيد ٿو چئي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آيا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ ۾ ڪامل، بٺوري وارا علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آ. سبحان الله. ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. اسان جمعيت وارن جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام آ. سبحان الله. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبي سان پيار. سبحان الله. سيد جي ڪامل ڪربلا آيا انجو امير، ويهي ويرن سامهون هنيائون ٿي تير، پر اها هئي تقدير علي جي اولاد جي. جڏو علي جي اولاد کي جيڪي ڀائن گهٽ، ٻڌ ٻڌ گهٽڙو، علي جي اولاد کي جيڪي ڀائن گهٽ، پاڙون تن پليتن جون ٿو پروردگار پٽ، خفو ۽ خفت لهندن ڪانه لطيف چئي. سبحان الله. ڀٽائي ٿو چئي اها هيڪاندا حبيب سين، جتو محمد جا يار مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تائين مزار ۾ محمد جي ڀاڪر ۾ گڏ ستا پيا اٿس. صحابه جا نوڪر ڏاڍيان جو سڪون. سبحان الله. قرآن چئي ٿو گڏ آ، نبي چئي ٿو گڏ آ، ڀٽائي چئي ٿو گڏ آ، عمران خان چئي ٿو ڀڄي ويا آ، ڪهڙي ويا؟ او محمد جا يار، تنهنجو يار ٿورئي آ، ايزي لوڊ نه موڪل ته مون ٿو ٿئي. او محمد جا يار آ، اڄ به روضي ۾ ڀاڪر ۾ ستا پيا اٿس. سبحان الله. هيڪاندا حبيب سين، محب مٺا منٺار، صديق صادق صدق جو سردار ئي سردار، عمر عدالت آگرو، عثمان عزت دا، قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار، پر زمردي جنسار حسن مير حسين آ. سبحان الله. موبائل مٿان آئي آهي. اها رکي ته نه ڏجي. ڀٽائي ٿو چئي چنڊ چوڏهينء رات جا، تو سئين سئين ڪرين سينگار، پر پهچي نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. سبحان الله. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. سبحان الله. ڀٽائي ٿو چئي چنڊ تنهنجي ذات، پاڙيان نه پرينء سان، تون اڇو منجهه رات، منهنجو محمد سدائين سوڀيو. سبحان الله. ڀٽائي ٿو چئي چنڊ چوانء سچ، جي مٺي مور نه ڀانئين، ڪاوڙجين نه ته سچ چوانء، ڪڏهن اڀري سنهڙو، ڪڏهن ايڏو سنهڙو جو ملن کان به نٿو لڳي. جيڪو اسان جو ملو چنڊ ڳوليندو آهي نه، ان جي عمر آهي 59 سال. گهڻي؟ 59. 59 سال معنيٰ پوڙهو هن کان پنهنجي جتي لڀي ٿي جو چنڊ ڳولي. پهرين ته جا هن کان چوڏهينء جو به ڪونه لڀندو. ملڪ اونڌو اسان جو. ڇڏيو پوڙهي جي پچر گهڻيئي رولا وڃائي رکيا. وري وس پڄي نه موري توکي لڳي چئي پئي. ڀٽائي ڇا ٿو چئي؟ چنڊ چوانء سچ، جيئن مڇي مور نه ڀانئين. ڪڏهن پرين سڏڙو، ڪڏهن پرين ڳچ، جيئن منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرين. سبحان الله. الحمدلله شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان تمام لمبو چوڙو سفر ڪري برادر مڪرم مجاهد اسلام جمعيت علماء اسلام جي انتهائي سينيئر ساٿي مولانا طفيل احمد صاحب جي خصوصي دعوت تي بٺوري جي جامع مسجد ۾ مقام مصطفيٰ ڪانفرنس جي عنوان سان هي ديني تبليغي اصلاحي پروگرام جنهن ۾ توهان ۽ اسان پنهنجي رب کي راضي ڪرڻ جي نيت سان جمع ٿيا آهيون. الله کان دعا آهي ته الله سڀني جي حاضري قبول فرمائي. مبارڪ هجي سائين طفيل احمد صاحب کي جو پروگرام به مسجد ۾ رکيو اٿن. نبي سائين کان پڇيو يا رسول الله ڪائنات ۾ ڀلي جاء ڪهڙي آ؟ حضور فرمايو احب البلاد الي الله مساجدها ساري ڪائنات ۾ الله کي ڌرتيء جو جيڪو ٽڪرو وڻي ٿو نه اهو مسجد وارو ٽڪرو. سبحان الله. مسجد رحمت جي جاء آ. حضور فرمايو المومن في المسجد ڪالسمڪ في الماء مومن مسجد ۾ ائين آهي جيئن مڇي پاڻي ۾. نبي سائين مثال ڏئي ڳالهه سمجهائي ڇو ته مثال سان ڳالهه وڌيڪ سمجهه ۾ ايندي آهي. فضائل اعمال ۾ حديث آهي نبي سائين جن اچن پيا نماز تي صحابي گڏ آ هڪڙي وڻ جا پن جام ڇڻيا نبي سائين ٽاري ۾ هٿ وجهي لوڏيو رهيا کويا به ڇڻيا. ته صحابيء کي چيو، تو مون کان پڇيو ڇو ڪونه، ڇو لوڏيو؟ يا رسول الله مون کي پڇڻ کپي ها، مون کان غلطي ٿي وئي. پاڻ فرمايو، مسلمان ٻانهو جڏهن وضو ڪري مسجد ۾ ايندو آ، ان جا گناهه ائين ڇڻندا ٿي جيئن هن وڻ جا پن ڇڻي. سبحان الله. مثال ڏئي نبي سائين ڳالهه سمجهائي. فرمايو، مؤمن مسجد ۾ آ جيئن مڇي پاڻيء ۾. مڇيء کي پاڻيء کان ٻاهر ڪڍو، ٽپ ڏيندي آ، ڦل ڏيندي آ، رڙيون ڪندي آ، پاڻي، پاڻي، پاڻي. حتيٰ ڪه مان جهڙو ملو پاڻي جام پيئندو، بٺوري وارا سڀ پڇندا، نڀاڳا مڇي کاڌي اٿئي؟ سڄو ڪولر پي ويو آ. معنيٰ پيٽ ۾ ٿي پهچي ته به پاڻيء جي پچر نٿي ڇڏي. حضور توکي ٿو چئي، توجي دڪان تي رش ٿي وئي، توکان مسجد وسري وئي، مهمان اچي ويا، توکان مسجد وسري وئي، پيڪيج لڳائي، توکان مسجد. المومن في المسجد ڪالسمڪ في الماء، مومن مسجد ۾ ائين هجي جيئن مڇي پاڻيء ۾ آهي. سبحان الله. عاشق رسول ڏاڍا چئو. سبحان الله. محمد جا ديوانا زور سان. سبحان الله. مومن مسجد ۾، وري منافق حديث جو ٻيو جملو ٿو پڙهان. والمنافق في المسجد الطير ڪالقفص منافق مسجد ۾ ائين ٿو جي پکي پڃري ۾، پکي کي پڃري ۾ رکو نه هيڏانهن ٿو مٿو ڦٽيندو. ڪنهن کي ماڻهو اٺين ڏينهن ايندا گهڙيال ۾ اک اڍائي ٿي آهن پچر ئي نٿو ٿئي. اڍائي ٿي آهن پوء ٿاڻي تي ويٺو آهيان. الله جو گهر آ مسجد آ قرآن ڇا ٿو چئي ونڪتب ما قدموا وآثارهم جيڪي قدم کڻي مسجد ۾ ايندي اهي قدم به قيامت ۾ تنهنجي نجات جو ذريعو آهن. سبحان الله سبحان الله. نوڙندا ڪيو تبليغ وارن سان اهي مسجد جي دعوت ڏيندا آهن. ڀائي مسجد ۾ چلي دين ڪي بات هو رهي هي چانهه به انهن جي پيئندا پاپا به انهن جا ٺاهيندا دانڌلي به انهن سان تم چلو هم آتي هين. منهنجي مولا علي کان پڇيو علي مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ علي جو جواب پوء ڏيندس پهريون ڏاڍيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو مان ڏسان ٿو ڪچري. علي حق جو امام آ. علي مرد قلندر آ. علي علي مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ مولا جو جواب پڇا. جنهن جي علي کان ٿو پڇين ته. ته پوءِ جنت کان وڌيڪ مسجد ۾ مزو آهي۔ سبحان الله۔ علي ڇا چئي چئي جنت ۾ وڃڻ سان علي خوش ٿيندو آهي، مسجد ۾ اچڻ سان عليءَ جو الله خوش ٿيندو آهي۔ سبحان الله۔ هاڻي اچو ته ڀلا لطيف کان پڇان، ڀيٽائي ڳوٺ سيد مان آيو ئي درگاهه لطيف مسجد ۾ هلي ڇا ٿو چئي؟ ڀيٽائي ٿو چئي محڪم ٿي مسجد جو جن دائم جهليو ڌرڻو، تن جو عبداللطيف چوي پشتي پيغمبر سي مرڪن مر جنهن جو عشق ئي آهي الله سان۔ سبحان الله۔ مان توهان جي سامهون هڪڙي ننڍڙي سورت تلاوت ڪئي آهي۔ ان سورت جو نالو سورة ڪوثر آهي۔ ان ۾ 3 آيتون آهن۔ پهرين آيت ۾ آهي شان محمد۔ الله برڪت ڏي سائين، توفيق لڳي پروگرام به رکيو اٿئي مقام مصطفيٰ۔ انا اعطيناڪ الڪوثر، اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي۔ اڃا مولوي ناراض نه ٿين، مان هڪڙو جملو چوان، اسان کي رب مليو آهي محمد جي صدقي مليو آهي۔ عاشق رسول راجا جو سبحان الله۔ محمد جا ديوانا ٻئي هٿ بلند ڪري چئو۔ بچوري ته عاشق رسول جو مرڪز آهي۔ سبحان الله۔ روزا سڀني کي مليا، رمضان اسان کي مليو، ڪتاب سڀني کي مليا، قرآن اسان کي مليو، ڏينهن سڀني کي مليا، جمعو اسان کي مليو، راتيون سڀني کي مليو، شب قدر اسان کي ملي، دين سڀني کي مليا، اسلام اسان کي مليو۔ بچوري وارو نبي سڀني کي مليا، پر نبي جو سردار محمد اسان کي مليو۔ سبحان الله۔ نبي سائين جمعي جو واعظ پيا ڪن مديني پاڪ ۾، صحابي اٿي بيٺو جمعي جي خطبي دوران، ڇا چئي؟ مت صاحب يا رسول الله، يا رسول الله، قيامت ڪڏهن ايندي؟ فرمائي ٿو قيامت جي تياري ڪهڙي ڪئي آهي؟ سائين مان ڏي نمازون ڪيون ڪونهن، حج ڪيا ڪونهن، عمره، هڪڙو عمل آهي منهنجي تو محمد سان ڏاڍي محبت آهي۔ سبحان الله۔ اڳيان۔ سبحان الله۔ پاڻ فرمائي ڪيتري محبت يا رسول الله، ابي کان وڏي، اما کان وڏي، ملڪيت کان وڏي، گهر جان کان وڏي محمد مان کي پيارو آهي۔ سبحان الله۔ اسان ته زال جي اڳيان هٿيار ڦٽا ڪيون ويٺا۔ نبي ٿو چئي ڏاڙهي رکو، زال ٿي چئي ڏاڙهي رکي ته ٻوهارا ٺوڪي ڏي۔ ياد رکندو جهنڊيون گهوڙو۔ گوليون رکو ته خبر پئي نه ڪچڙو۔ بچوري ۾ ميلاد جا جهنڊا نه هڻ، هي جهنڊو هڻ۔ ها حضور جي محبت جان کان۔ ان حديث کي هتي بريڪ ٿو ڏيان، وري ٻي حديث کڻي ٿا۔ نبي سائين کي هڪڙي صحابيءَ وضوءَ جو پاڻي ڀري ڏنو۔ نبي سائين وضو ڪيو، ڏاڍا خوش ٿيا۔ سائين جن ٻانهن کان ورتس، پاڻ فرمائي پٽ اڄ تو منهنجي دل خوش ڪئي آهي، اڄ جيڪا چوين مان محمد تنهنجي لاءِ دعا ڪيان۔ سبحان الله۔ سبحان الله ۾ مزو نه آهي۔ سبحان الله۔ زور سان۔ سبحان الله۔ ڇا ته خلق اها ڏينهن تي آهي۔ الله مان سنڌ بلوچستان هليو آهيان۔ الله بٺوري وارن جي ته جنت ۾ ڪالوني الڳ۔ ها، پاڻ فرمائي جيڪا چوي مان محمد تنهنجي لاءِ دعا۔ صحابي ڇا جو ٻڌو؟ پاڻ فرمايو مرافقتک فی الجنہ، یا رسول الله دعا ڪر ته جنت ۾ تو محمد جو پاڙو نصيب ٿئي۔ سبحان الله۔ ديوانا ئي خدا جي قسم۔ ته توهان کي اهو پيڪيج ڏيان مولي طفيل، جيڪا چئي تو لاءِ دعا ڪيان۔ بٺوري وارا ڇا چئو آهي؟ دعا ڪر ته ٽريڪٽر به پنهنجو وٺان، ٿريشر به پنهنجو وٺان، سجاول ۾ جڳهڙي به پنهنجي وٺان، وڏڙي پٽ کي دعا ڪر ته ڪيس ۾ نوڪري ملي۔ دنيا تي نظر اٿو، آخرت ياد اٿو۔ صحابي ڇا جو؟ مرافقتک فی الجنہ، یا رسول الله منهنجي لاءِ دعا ڪر ته جنت ۾ تون محمد جو پاڙو نصيب۔ پاڻ فرمائي پوءِ هڪڙو ڪم ڪر، هڪڙو ڪهڙو؟ ٻڌاءِ، ٻڌاءِ ڪهڙو؟ آني علی ڪثرت السجود، نماز گهڻي پڙهندو ڪر۔ سجدا ڊگها ڏيندو ڪر، مسجد سان پيار ڪندو ڪر، جنت جي گيٽ تي محمد تنهنجي انتظار ۾ بيٺو آهي. ان صحابي چيو، يا رسول الله، جان کان وڌيڪ پيار آهيو. ويا نه عاشق اسلام آباد، سيء پيو پئي، مينهن پيو پئي، نه لويون نه جرسيون، روڊ تي ويٺا نعرا پيا هڻن، قائد ڪي فرمان پر جان ڀي قربان هي. عاشق اهي آ، اسان حلوي جا عاشق آهيون. تون نڪتو آ ڪڏهن نبيء جي عزت لاء، ڪيو آ گهر چنبڙيو زال کي جهڙيو چيڪم ڪندو. اڃا هنن تي تنقيد ويٺو ٿو ڪري. اسان جو عمران سان جهيڙو پلاٽ تي ناهي، ٻنيء تي ناهي، مارڪيٽ تي ناهي، اسان جو هن ڪتي سان جهيڙو محمد جي عزت تي. اسان کي جان کان وڌيڪ محمد جي عزت پياري آهي. عمران قيامت تائين نه سڌرندو ڇو ته اهو زالن جو پٽيل آهي. زال جي پٽ اٿو قتل تي ڪرو. هاڻي مولانا ڪم لاهي آيو اٿس. هاڻي ٽپڙ پاڏي تي اٿس يا گڏهه گاڏي تي. چوڻ کي پٽ. پاتر لڳا، وري شيخ رشيد کي ٽماٽا لڳا، گنجي نه پئي ڏسڻ ۾ اچي. عمران جهڙو پاڳل دنيا ۾ ڪونهي ڪو. اهو پنهنجو پاڻ کي گايون ڏيندو آهي. نواز شريف واري چين جڏهن پاڻ ڌرڻو هڻي نه، هاڻي ڪن ڪو موجود آهي. چي ته 10,000 ماڻهو ڌرڻو هڻن، وزيراعظم استعيفا نه ڏي ته ان جهڙو بي غيرت آهي ئي ڪونه. مولانا 22 لک ماڻهو بچيو ته پاڻ استعيفا نه ڏنائين معنيٰ سمجهي ويا نه. اسان وٽ هڪڙو همراهه آ اهو چوندو آ منهنجي کيسي ۾ ٻه باداميون گهڻيون جيڪو ٻڌائيندو 500 ڏيندومانس ۽ ٻڌائيندو به پاڻ. هڪڙو ڇوڪرو اٿي بيٺو مان ٻڌائيندس مان ٻڌائيندس مان ٻڌائيندس چي ٻڌاء. چي ٻه باداميون، چي ڪهڙي ڪتي جي پٽ توکي ٻڌايو؟ ڪهڙو جو چيو ٻه باداميون؟ اهڙو چيو. خبردار! اسان کي جان کان وڌيڪ محمد پيارو آ. سبحان الله. نبي سائين پاڻ فرمائي قيامت ۾ مان پنهنجي امت ڇڏائيندس. يا رسول الله! ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو؟ سبحان الله چئو ته حديث پڙهان. زور سان. واھ. پاڻ فرمائي الا ترضيٰ واحد من امتي في النار منهنجو هڪڙو امتي جهنم ۾ مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پوء راضي ٿيندس. سبحان الله. نه گهٻرايو ڀٽو جي وارو پاڻ مڙس جي ڪلهي تي آيو. بلاول جو ماڻهو آ، هي عاشق صاحب جو ماڻهو آ، هي خورشيد شاهه جو ماڻهو آ، هي ادي فرياد جو ماڻهو آ، هي شيرازين جو ماڻهو آ، اسان محمد جا ماڻهو آهيون. سبحان الله. اصغر ڪٽڙو ته بيلچا نه ٺوڪين. ملا جا جن دوزخ دوزخ پڻ ٺهرايو آ. رمضان اسان کي ڏنئي، قرآن اسان کي ڏنئي، شب قدر اسان کي ڏنئي، صحابه جهڙا رهبر اسان کي ڏنئي، عليء جهڙو امام اسان کي ڏنئي. سبحان الله. پيران پير جهڙو مرشد ڪامل. سبحان الله. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪري چا. ٻئي هٿ ٻئي هٿ. پيرن جو پير آ، اڙي پيرن جو پير آ، خدا جو قسم پيرن جو پير آ، محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. سبحان الله. نه گهٻرايو مڙس جي ڪلهي تي آ. لطيف صاحب چئي، سمر جني نه ساڻ، اڙي هوت به حمايتي تنهن جو. سبحان الله. تان ٻچوري وارا پاڻ ته چوندا آهيو وڇ ڪڏندي آ ڪلهي جي زور. اسان جو قلعو مضبوط اسان ڪلمو ئي ان جو پڙهيو آ جنهن وٽ جنت جي چاٻي آ. سبحان الله. آدم عليه السلام کي الله پيدا ڪيو، اک پٽئي، عرش تي ڏٺئي ته لکيل هو محمد. سبحان الله. زور سان. سبحان الله. ڇا لکيل هو؟ محمد. ڪي. عرش تي نالو. رب ڇا چيو پڇوري وارا؟ رب چيو آدم اهو اهو منهنجو محبوب آ جنهن جي صدقي ست آسمان پيدا ڪيا، زمينون پيدا ڪيون، جبل پيدا ڪيون، ڪائنات پيدا ڪيون. آدم اهو اهو منهنجو محبوب آ جنهن جي صدقي توکي پيدا ڪيو. سبحان الله. بجائي بجائي ڇا ٿو چئي لطيف ويچاري ٿو چئي ساهڙ جا سينگار اڻ لکيا اڳ هئا، نڪي ڪن فيڪون هي نڪي ٻي پچار، ملڪن کان به مهدئين توڏي جي تنوار، پوء محبت ساڻ ميهار لائي روح لطيف. سبحان الله. نبيء جي هر ادا نرالي آ، ٻڌ چچڙو. مولو ننڊ ڪري وڌو چٽ، نبي ننڊ ڪري وڌو برقرار. حضرت بلال جو فرمايو مان آذان ڏني، سائين جن آيا، آء هلي پيا، اک لڳي وئي، ننڊ وٺي وئي، مان قدمن تي هٿ رکيو، الصلوة حاضر يا رسول الله، نماز جو ٽائيم ٿيو آ، سائين جن اٿيا، مصلي تي آيا، نماز پڙهايون، مون چيو سائين توهان ننڊ پيا آهيو، وضو ڪونه ڪيو، پاڻ فرمايو توهان جي ننڊ ٻي آ، محمد جي ننڊ ٻي آ. سبحان الله. ڏاڍا نٿا چئو، زور سان محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. يا رسول الله توهان جي ننڊ ڪهڙي آ؟ فرمائين تنام عيناي ولا ينام قلبي، منهنجو اکيون ننڊ ڪنديون هن، دل الله جو ذڪر ڪندي آهي. سبحان الله. تون به ماء جي پيٽ ۾ رهيو آهين بچوري وارا، مان به رهيس، نبي سائين به رهيا، ڏينهن رات جو فرق. اسان ماء جي پيٽ ۾ ذري هيڏي پستيون، ذري هيڏي پستيون، جهڙو ڪرڪيٽ به ٿو کيڏي. ته مان جي فرمايو حضور منهنجي پيٽ ۾ اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو، پٿر تي قدم رکان پٿر اٽو بڻجي، جبلن ۾ ٻڪريون چاريان، پٿرن مان آواز بشريٰ لک يا آمنه، آمنه مبارڪ تنهنجي پيٽ ۾ اڳين جو سردار، پوين جو سردار، نورن جو سردار، نارن جو سردار، آمنه اهو ٻچو ڄمئي ته نالو محمد رکجانس. سبحان الله. مولا پڇوڙي وارا پڇن ٿا محمد جي معنيٰ، چيو محمد جي معنيٰ سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، عرش ته محمد ان کي چئبو آ جنهن جي عرش وارو رب پاڻ پيو تعريف ڪري. سبحان الله. محمد چئو ته سڀئي. محمد. دفعا ٿا چپ چميون ڏين. ڪيڏا سهڻا اي نام محمد ميري دل the تار هلاوي. اهي چپ چمندين جڏهن نام محمد آوي. سبحان الله. ويچارو هڪڙو عيسائي آيو اسڪول جي وزٽ تي، هوٽل تي ويٺا تي مان هن کي چيو نبي سائين جو ڪلمو پڙهه پادرن کان بچي ويندين. چي نه. منهنجو پڙهه. چي نه. منهنجو پڙهه. چي نه. منهنجو ڀلا نبي سائين جو نالو ڇا آهي؟ چي محمد. منهنجو وري ٻڌاء. چي محمد. منهنجو وري ٻڌاء. ٽيون دفعو جو نالو ورتائين، اکين مان ڳوڙها وهي ويا. عيسائي آ، ڪرسچن آ، ٽشو ڪڍي ڳوڙها اگهي مون چيو مڃيس به نٿو، روئين ڇو ٿو؟ چي مولانا توهان جي نبيء جو نالو اهڙو آ جو سڄڻ وٺن ته به چپ چميون ڏين، جي دشمن وٺن ته به چپ چميون. ڪيڏا سهڻا اي جان نام محمد ميري دل جي تار هلاوي، ڏوهي ئي چپ چپ ڏين جڏهن نام محمد آوي. سبحان الله. تون به ڄائو آن، مان به ڄائو آن، نبي سائين به ڄائو آ، ڏينهن رات جو فرق. اسان جا ڄمون ٿا مان سجاول داخل ۾. بابو ٻئي هٿ مٿي ڪري ويس اسپتال جي در تي روئي پيو. تون ڄائين پڻهين کي پنڻ جهڙو ڪري ڇڏيو. نبي پيو ڄمي ته نور جون لاٽون پيون اچن. سبحان الله چئو ته مان ميلاد پڙهان. زور سان. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ مان ڏسان پيو ڪچڙي. مان پڇوڙي وارن جي تڏي کي مان ڏيان. مٺائي ٿو چئي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪارين. پائي ڀاڪر ڀائٽيء جو ويجهو ويهاري، نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍڪ پياري. مان ته چوان پيو سائين طفيل کي ماڻهو نه ايندا سيء اچي عاشقن کي سيء ڇا ڪندو. هي ڇورا رات جو 11 بجي ويٺا آهن بٺوري ۾ روڊ تي هلو هلو توڙي زرداريء جي ڪونه آئي. سيء پيو پئي قهر جو. منهنجا اجازت ڏي ساهه جن جي ساهه ۾، سي ننڊون ڪين ڪن، اڙي گهڙا کڻي گهيڙ ٿئي، هو آڌيء جو اچن، جڙ ڦڙ ڪين ڏسن، ترنديون اچن پيون تا. سيد چي سانوڻ جڙي سڀ ڪا. پر اهي سرهي سياري ته اونهاري ۾ ته سڀ وينجن ڪا جنوريء ۾ لهي. ها سياري ۾ گهٽ وينجن آهي. سيء ڏاڍو آ، پاڻي ٿڌو آ. پاڻي ٿڌو آ ته پوء رات ڇو ٿئي؟ ناپاڪ ٿي زمين تي نه هلو، هيء زمين رڙيون ٿي ڪري. نبي سائين مسجد جي در تي بيٺا، ٻهراڙيء جو ماڻهو آيو، يا رسول الله! روزيء ۾ برڪت ڪانهي، ڏس ڏي مان ڇا ڪيان؟ حضور روزيء ۾ برڪت جو وظيفو ٻڌايو، سبحان الله جو ته پوء ٻڌايان. حضور ائين ڪونه جو سورة واقعه پڙھ، ياسين پڙھ، تبار پڙھ، حضور روزيء ۾ برڪت، پاڻ فرمايو الزم علی الطهارة، پاڪائيء سان پيار ڪر، هميشه پاڪ رهو، الله تنهنجي روزيء ۾ برڪت ڏيندو. پاڻ به پاڪ رهو، ماين کي به اهي ڳالهيون سمجهايو، مايون سڌرن نه ملڪ سڌري. جو ته اسان جو ريموٽ هن وٽ آ. هينئن جو پچڻ ٿيون وڃن ته مڙس کي جنوريء ۾ پگهار. هي شرڪ، بدعتون ڇو ٿا ڪيو؟ ماين جي چوڻ تي اجايا خرچ ڪندا شادين. پيسا 5 پيا ٿا ته مولوي طفيل کي پيو جلسو ڪرائي. نه ڪيو شادين ۾ اجايا. هي اوچتو پڇندا، ڄڃ جون گاڏيون آيون؟ ڪنوار وٺڻ ٿا وڃو يا پڙيء تي ٿا وڃو؟ ڇوڪري آ هڪ ٽنگون ٻانهون ٻڌي هڻو وٺي. ڪنوار هڪ 300 گاڏيون جهڙا ٿيا آهيو ڇا؟ وري به ابا گهوٽ جي ڪار آئي آ. گهوٽ جي ڪار کي وري ڪنوار کان وڌيڪ ٿا سينگارين. ايڏو ڪار کي ڇو سينگاريو اٿو؟ ڪار سان سمهندو ٿئي. جو مسجد نه هجي ها اهڙو ڪم ڪيان ها. گهوٽ به موڙ ٻڌيو اڳيان ويٺو آ ڄڻو ماڙهو ڍڳو پڙيء تي پيو وڃي. اهو معاشرو پيش ڪيون ٿا، اسان ڇا ٿا ڪيون؟ هاڻي اچو ته وري جنهن جو ڪلمو پڙهيو اٿو نه، ان سهڻي نبيء کان پڇان، يا رسول الله! ڀلي شادي ڪهڙي آ؟ صحابه پڇيو، يا رسول الله! ڀلي شادي؟ حضور ٿو فرمائي، ان اعظم النڪاح برڪة ايسره معونة، ڀلي شادي اها اٿو، برڪت وارو نڪاح اهو اٿو، جنهن ۾ خرچ صفا ٿورڙو. وٺڻ وارو نبي ڇا ٿو چئي، اسان ڇا ٿا ڪيون؟ پٽ پرڻائڻو آهي نه، 500 جا بسڪوٽ وٺي سائين طفيل کي فون ڪيو. سائين عشاء نماز ٿي اچو منهنجي پٽ جو نڪاح به پڙهو بيان به ڪيو. بسڪوٽ ورهائي ڪاڏي وڃي ٽريڪٽر هڻو ته ٿئي. سر مان تون نه ڏي ته مون کي ٽريڪٽر. اجايا خرچ. ولي صاحب پڇيو، پاڻ فرمايائين، شاديء ۾ ٻه ڪم ڪجو، ٻه. هو معاشرو کي پيش ڪيم، هي حديث ٿو پڙهان، شريعت ڇا ٿي چئي؟ پر ڏوهه توهان جو ڪونهي، ڏوهه ملن جو آهي. اسان ملن توهان کي ٻڌايو ته نبي سائين رڳو نماز پڙهائڻ آيا، بس اهو اسان ملن جو ڏوهه آهي. پر خدا جو قسم لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة، زندگيء جو ڪو اهڙو شعبو ناهي جنهن ۾ محمد رهنمائي نه ڪئي. نبي سائين اهو به سيکاريو ته گهر ڪيئن اچجي. شمائل ترمذي ٿو پڙهان، حديث جو ڪتاب آ. امان ٿي فرمائي، ڪان رسول الله متبسما، نبي گهر ٽپندو ته مرڪندو. ۽ اسان گهر ايندا آهيون جهڙو صوبيدار ٿاڻي. ڪڏهن گهر کلي ڳالهايو اٿو؟ پٺوري هوٽل تي ڀاڪر ڏندن جو ڪڍيو ويٺو آ. گهر آيو هو جهڙو وات کي ايل ٿي لڳل آ. ۽ حضور ڇا ٿو چئي؟ حديث پڙهان. پاڻ فرمايو، انا خيرڪم وخيرڪم لاهله، توهان ۾ ڀلو اهو آ جيڪو پنهنجي گهر ڀاتين سان ڀلو هلي. وري ٻي ٽين حديث پڙهان. اما عزيزه ٿي فرمائي، نبي. نبي سائين گهر جو در ٽپيا، مان ٺڪر جي پيالي ۾ پاڻي پئي پيان، نبي سائين در ٽپيا، امان ٿي فرمائي، مان سان حجت ڪيو، فرمايا عائشه نه پيجان، بچائجان، رڪجي وڃجان، محمد به ان ئي پيالي مان پاڻي پيئندو. زور سان! تو ڪڏهن گهر زال سان اهڙي حجت ڪئي آ؟ سگهرن کان ٿو پڇان، ڇڙا ته هونئن ئي ڪنڊيء تي. ڪنڊي ڇڏيو جهڙو ميٽر هڻايو، نه ته سيارو ڪراچي ٽپي آيو اٿو. چپ ڪڍيو ويٺا آهن، بابا لوهي وٺي ڏي، بابا جاڪيٽ وٺي ڏي، بابا جورابا وٺي ڏي. ائين نه ٿو ٿئي بابا مائي وٺي ڏي. موبائلون ڏسي ڏسي بيلنس سڄو ختم. حضور فرمايو شاديء ۾ ٻه ڪم ڪجو ٻه گهڻا؟ ٻه. هو حديث پوري ڪيان. امان جي فرمايو نبي سين حجت کي در ٽپيا عائشه بچائجان نه پيجان محمد به ان ئي پيالي مان پيئندو. سبحان الله. امان جي فرمايو مان جتي نه پاتي سائين جن صندل تي اچي ويٺا اچي پيالو پيش ڪيم سائين پهريون تهان پوء مان. ٻيا پوء مان قربان پهريون تهان. نبي سائين پيالو وتو پاڻ فرمايو عائشه آڱر ته رک ڪاٿون تو پيتو هو محمد به اتان پيو. سبحان الله. هي نبي گهر ٺاهڻ آيو آ ڦٽائڻ نه آيو. هڪ دفعو گهر ۾ اما فاطمه سهڻي علي سائين جي ٿوري اڻبڻت ٿي پئي. گهر ۾ ٻه ڀاتي ٿيندا آهن، اهي انساني فطرت. حضرت علي سائين غصي ۾ گهر مان نڪري ويو. نبي سائين جن آيا، فاطمه منهنجو علي ڪاڏي ويو آهي؟ اما سائين چيو ته ڪاوڙجي نڪري ويو آهي. فرمايو تون ويهه محمد پرچائي وٺي ٿو اچي. سبحان الله. تو ڪڏهن نياڻي تي اهڙو هٿ رکيو آهي؟ ڪروڙ پتيون 5 رپيا نياڻي کي ڏنا مون کي لڇ ڪڍي. پوء مولوين کان ڇوڪري گهر نٿي ڪري مڙس ماريس تون چنبا هڻيس يا رواجي زهر گهر ٺاهڻ سکو مان ٻانهون ٿو ٻڌان. امان ذڪر نه مان ماني پئي پچايان نبي سين مٿو وٺي بيٺا فرمايا عائشه پري ٿي ته هڪڙي ماني مان محمد به پچايان. سبحان الله. تو ڪڏهن گهر جو ڪم ڪيو؟ شهر وڃين ٿو ڀاڄي وٺيو اچان مون کي لڄ ٿي کائيندي لڄ ڪانه ٿي ٿئي. اسان يونيورسٽي ڪاليجن جا ڇورا گهر جي ڀاڄي به نه وٺندا. گهر اچو ته گهر جا ڀاتي ٿي اچو. تون آفيسر آن، تون ايس ايڇ او آن، تون چيئرمين آن بٺوري جو، تون جامع مسجد جو خطيب آن، سڀ پوء آن، پهريون تون پنهنجي گهر جو ڀاتي. نبي سائين گهر جو ڪم پاڻ ڪندو. امان ٿي چئي مان ماني پچايان، نبي سائين ٻڪري ڏني. سبحان الله. الله اڪبر خدا جو قسم. امان جي فرمايو نبي سائين جي جتي ڇي، شمائل ترمذيء جون حديثون ٿو پڙهان، جتي ڇڄي پئي، فرمايو عائشه سوئي ڏي، مان جتي ٽاڪيان، سائين مان کي ڏيو، مان ٽاڪي ڏيان، نبي سائين هيٺ ويريا مٽيء تي، فرمايو نه مان، سائين ڇو؟ فرمايو متان ڪو منهنجو امتي کي موچيء کان نفرت نه ڪري. سبحان الله. ڪهڙي نبيء جا اسان امتي آهيون. ڪڏهن لٺ کڻي هلان، امان حليمه جون ٻڪريون پيا چاري. ڇو؟ متان دنيا ڌنار کان نفرت نه ڪري. مصلي تي ويٺا، صحابه مصافحو ڪيو. نوجوان هڪڙي هٿ ڏنو، ان جي هٿن ۾ لڦون. نبي سائين هٿ کان قابو ڪيس. پٽ، نالو ڇا ٿي؟ منهنجو سعيد نالو آ. ڪير آن؟ مان انصاري آهيان. ڇا ڪندو آن تنهنجي هٿن ۾ لڦون؟ يا رسول الله غريب آن، جبل ٺڪيندو آن، ٻچن جو گذر ڪندو آن، ٽيڪن مان هلندو آن. نبي سائين هٿ کي ڇڪي چمي ڏنس. اڃا ڇو نه ٿا چئو؟ آهي ڪو ڪائنات ۾ ليڊر جنهن مزور جا هٿ چميا، جي چميا آهن ته ٻنهي جهانن جي سردار مٺي محمد چميا. هي ته نالو ئي نبي سائين جو ايڏو ٻاجهه ۾ نه نالو ڀلو رکندا ڪيو. اسان سنڌين جا نالا ڪرڙ، ڀنڊڙو، جوهه، اڪ، چاچو ليمو. اسان جو مولا چانڊيو صاحب هو چانڊيا، چانڊيا به چانڊيا اٿو. وڏو ڳائڻو به چانڊيو هو، وڏو ڌاڙيل به چانڊيو هو. هڪڙو عالم به چانڊيو حضرت مولانا عبدالله چانڊيو رحمت الله عليه سنگير وارن جو استاد. همراهه آيو چيس پٽ ڄائو آ 7 مهينن ۾ ڄمڻ ته 9 ۾ کپي پر ڇوري تڪڙ ڪئي. سائين نالو ڇا رکان؟ چي نالو رکيس راڪيٽ. چيس راڪيٽ ڇو؟ چي 9 جو سفر 7 ۾ ڪئي ته راڪيٽ آ. خبردار اسان جي عزت محمد جي غلاميء ۾ آ. سڀ ته چئو سبحان. محمد جا عاشق راڄا عرشن مٿي عربي ويو معراج واري رات ستئي آسمان هيٺ مٺو محمد مٿي شريڪ الڪلام هيٺ مٺو محمد مٿي رفرف هيٺ مٺو محمد مٿي ڪعبة الله هيٺ مٺو محمد مٿي بٺوري بابا جبريل هيٺ محمد اڃا مٿي پيو آهي. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ. وري دک ته قسم ٿي خدا جي ڪاٿون آهن. الله خلق سڀ محمد جا ديوانا آهيان. ۽ سائين تو چيو سڄو ربيع الاول مان کي منتون ڪيون مان يڪو بلوچستان ڪلهه آيو آهيان. اڄ به سليم سنڌيء جي ڳوٺ جلسو هو، سائين عزت موديا، مان چيو مان واعدو ڪيو آ بٺوري مان بٺوري ويندس. ڇو ته مان واعظن جي شروعات توهان جي علائقي کان ڪئي. سوشل ميڊيا ڇورا ڀرن ٿا نه، انهن مون کي مشهور به گهڻو ڪيو آ ته خوار به گهڻو. هل بابا. هاڻي ته مان 7 ايس پين جا پروگرام ڪيا. 2 دفعا بنگش صاحب گهرايو لاڙڪاڻي. توهان جي شبير سيٺ ٺٽي جو ايس پي. اتي ته مسلمانن کان وڌيڪ ديوانا آيا. اڙي با توهان ديوانن جو هن ملي ۾ ڇا چئجي هر دفعا ٻڌندا رهو. تنوير چني نواب شاهه جي ايس پي گهرايو، I G, D I G, additional I G, 1800 police officer ويٺا مولوي اسد الله کوڙو پيو تقرير ڪري. وڙوا کوڙا ڇا ٻلي ڇا جولاب. پهرين اپريل تي مون کي عاشق زرداري فون ڪئي، سائين ڪٿي آهين؟ مون چيو خيرپور. چيائين جلدي هل سکر ايئرپورٽ تي. خير ته آهي؟ بلاول جا مهمان ٿا اچن فلائيٽ ۾ توسان سيلفي ڪڍائين. مان ڪهڙي ماڌوري آهيان. هتي به جيڪو ڇورو سائين سيلفي ٻنهي سان سيلفي ڪڍائي. عرشن مٿي عربي ويو، معراج واري رات، ستئي آسمان هيٺ، مٺو محمد مٿي، شريڪ الاڪلام هيٺ، مٺو محمد مٿي، رفرف هيٺ، مٺو محمد مٿي، ڪعبة الله هيٺ، مٺو محمد مٿي، الله پوري خدا جي خدائي هيٺ، محمد اڃا مٿي. عرشن مٿي عربي ويو، بلغ العلا بڪماله سارو جهان روشن. اي ميلاد پڙهان. امان ته فرمايو ته نبي سائين جي ميلاد پئي ٿئي. مان ڪمري ۾ پئي هيم، مان وٽ ايترو تيل ڪونهي غربت جي ڪري جو مان ڏيئو ٻاري ڪمري ۾ روشنائي ڪيان. حضور جو ڄاوا، ولادت ٿي، نوراني اکڙيون مبارڪ چو کوليائون، ڪمرو روشن، مڪو روشن، پهاڙ روشن، ايڏو نور نڪتو، ايڏو نور، ايڏو نور، ايڏو نور، سبحان الله جو ته پوء ٻڌايو. زور سان. يار هاڻي توهان ٿڪجي پيا آهيو. جيڪي ٿڪا هو ڏاڍا چئو سبحان الله. اسڪرو پانا جتي هڻو اتي ٿو. رات خلق آئي. الله اندازو نبي سائين جا ايترو نور ايترو نور جو اما ٿي فرمائي ويٺي ته ڪمري هم پر شام جون مايون ڪمرو روشن مڪو روشن پهاڙ روشن جبل روشن پٿر روشن ايڏو نور نڪتو جو ويٺي ته مڪي ۾ هم پر شام جو مايون مان آمنه پنهنجي اکين سان ڏسان پئي. ۽ ڄاوا ڪيئن ٻڌم هجان سر سجدي ۾ آ. ڄمڻ سان توکي ته نماز کان 104 ڊگري بخار آهي. ڪشت ڪري ڪري تبليغين جون جتيون گسي ويون. ڄمڻ سان سر سڄي ويو. آڱر جو اشارو مٿي. ڇا پيا چون؟ لا تسجدوا للشمس ولا للقمر. هاڻي سجدا سج جا نه، باهه جا نه، بتن جا نه، پيرن فقيرن. سجدا ان رب جا ڪجو جنهن مان محمد کي پيدا ڪيو آهي. سبحان الله. اسان کي پيو ٻڌائي ته ميلاد جو پيغام جهنڊي نه، جلوس نه، حلوي جي ديڳ نه، رس گولا نه، ميلاد جو پيغام پنهنجي هٿن کي ظلم کان بچاء، ميلاد جو پيغام پيٽ کي حرام کان بچاء، ميلاد جو پيغام پيرن کي نافرمانيء کان بچاء، ميلاد جو پيغام اک کي بي حيائيء کان بچاء، ميلاد جو پيغام زندگيء کي بدعت کان بچاء، ميلاد جو پيغام عقيدي کي شرڪ کان بچاء. پٺوري وارا ڄمڻ کان وٺي مرڻ تائين محمد جو غلام ٿي حوض ڪوثر تي مان محمد تنهنجي انتظار ۾ ويٺو. سبحان الله. مقصد ميلاد کي سمجهو. مقصد ميلاد الله جي سڃاڻ آ ۽ رب ڇا کي چئبو آ؟ هڪڙي ڌڪ ۾ ٻڌائيندم سبحان الله چئو. سبحان الله. زور سان. سبحان الله. اڪيلي رب جا پوڄاري بلوچ بلوچ چوي ٿو. بلوچ بلوچ. ته خلق آهي. خدا جو قسم. رب ڇا کي چئبو آ؟ هڪڙي جملي ۾ ٻڌايان رب ڇا کي چئبو آ؟ رب چئبو آ. شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏئي، ٻئي کي نقصان ڏئي، شيء ساڳي هجي، رب ان کي چئبو آهي. وري ڀيرو ڏياري اها دعويٰ آهي، رب چئبو آهي، شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏئي، ٻئي کي شيء شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏئي، رب ان کي چئبو آهي. هاڻي ٽي دليل ٿو ڏيان. درياء ساڳيو آهي. درياء ساڳيو. موسيٰ عليه السلام ٽپيو پيو وڃي، فرعون غوطا پيو کائي، رب ان کي چئي ٿو. سبحان الله. ٻيو دليل ڏيان، ٻيو دليل ڏيان، باهه ساڳي آ، پکي پيو ٽپي ته سڙي پيو ڪري، ابراهيم عليه السلام اندر ويٺو آ، چيو باهه وڏي ٿئي جي ڪاٿي آ، مان ته باغ ۾ ويٺو آهيان. سبحان الله. ٽيون دليل ٿو ڏيان، ڀٽوري وارا جي دماغ ۾ پوسو نه هوندو ته منهنجا دليل ويهي ويندا. ٽيون دليل ٿو ڏيان، ڪاتي ساڳي آ، ڪاتي ساڳي آ، پٿر تي هڻ ته چڻگان پئي ڪڍي، حضرت اسماعيل جي نرم ڳچي به نه پئي ڳوهي، رب ان کي چپ. اها ڳالهه بٺوري جي ڊاڪٽرن کي به سمجهه ۾ نٿي اچي. ڊاڪٽر ڏي وڃو، ڊاڪٽر رات بنا پيٽ ۾ ٿوري گڙٻڙ ٿي پئي. ڊاڪٽر پهريون پڇندو، رات ڇا کاڌو هيو؟ رات ته ڀينڊيون کاڌيون آهن. ڀينڊين ته مسئلو ڪيو آهي. ڀينڊيون سڄي گهر کاڌيون، دست مون کي ڇو؟ چريو ڊاڪٽر! سڃاڻو پنهنجي رب کي. حضرت عمر سائين ني ڪسريٰ جي بادشاهه ٽي شيون موڪليو، ٽي گهڻيون بابا؟ ٽي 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 زهر جو شيشو، عطر جي شيشي، حسين جميل ڇوڪري. جو ته ڪافر مسلمانن تي چارئي پاسا آهن. قاصد آيو مديني، اچي پڇيائين، توهان جو امير ڪاٿي آ؟ چيو، اهو ڪوڏر هٿ ۾ آ، گارو ٿو بيٺو ٽاهي، اسان جو امير عمر بن خطاب. عمر چيائين، جي. ڪسريٰ جي بادشاهه موڪليو آهي، ٽي شيون کڻي آيو آهيان. ڪهڙيون؟ زهر جو شيشو. ايڏو اثر اٿس عمر، جاٿئون دشمن تنهنجو ٽپي نه هار سونگهندو ته مري ويندو. اڳي بادشاهه هڪ ٻئي ڏي زهر موڪليندا ها ته زهر مان تلوار ٻوڙي دشمن کي هڻ. تلوار نه ماري، زهر آنڊري ۾ لهي ڪم لاهيندس. چيائين، ايڏو اصلي زهر عمر بادشاهه ڏنو آهي تنهنجي لاء. چي شيشو ڏي مان کي. وٺي ڌڪ لائي چپ تي رکي حضرت عمر پڙهيو، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم. سڄو شيشو پيسي ۾ ڪجهه به ڪونه ٿيو. حضرت عمر چيو، قاصد کي پنهنجي بادشاهه کي نياپو ڏجان عمر جو. چئجانس عمر ٿو چوئي توکي ڀوپن ٻڌايو آ زهر ماريندو آ. عمر کي محمد ٻڌايو آ جيستائين رب نه ماري ڪير ماري. سبحان الله. مارڻ وارو ڪير آ؟ الله. بچائڻ وارو ڪير آ؟ الله. تڏهن ته اسان جا بزرگ ڊڄن ئي نه ٿا. خدا جو قسم مولانا کي چئو نه اچ. ڪراچي مان نه نڪرجان، سکر ڪراس نه ڪجان، لاهور نه ٽپجان، نه ته سميع الحق وارو حشر ڪنداسين رت ۾ ڳاڙهو. مولانا ڇا چيو؟ سياسي مسئلو هجي ها ته ڪونه نڪران ها، محمد جي عزت جو مسئلو آ، هتي هڪڙي جان آ، 70 هجن، فضل الرحمان محمد جي عزت تي قربان ڪري ڇڏ. زور سان ختم نبوت جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ. نعرن وارا مري ويا. اهو تون ئي مڙسي ڪر ڀلا. ڀلا ننڊ هوندا ته موالي جاڳندا. هڪڙي شيعه مولا علي جو نعرو آهي سچو سبحان علي حق جو امام آ. هجري اسان جو علي قاري هو قرآن اسان وٽ آ. علي حاجي هو ڪعبو اسان وٽ آ. علي نمازي هو مسجد اسان وٽ آ. علي ديندار هو دين اسان وٽ آ. عليء جو ٻچڙو منهنجو مولا حسين صدقي ۾ شهيد ٿيو. منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر خالد شهيد ٿيو. خدا جو قسم سر سجدي ۾ آ. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني، سجدي ۾ جاڪي سر ڪجايا حسين ني، نيزي پي سر ٿا، زبان پر ٿي آيت قرآن استويٰ سنايا حسين ني، ناني ڪي دين پر هر چيز بار ٿي، ڪڇ ڀي نه اپني بار بچايا حسين ني، خود ڪو ديک بلند پاني نه مل سڪا، ڪربلا ڪو خون پلايا حسين ني. ڪونين ۾ بلند آهي رتبه حسين ڪا، ڪونين ۾ بلند آهي رتبه حسين ڪا، فرش زمين سي عرش تڪ هي چرچا حسين ڪا، بي مثل هي جهان ۾ ڪنبه حسين ڪا، سرڪار دو جهان هي نانا حسين ڪا. علي بابا نبي نانا، شرافت هو تو ايسي هو، چلي خنجر ڪري سجدا، عبادت هو تو ايسي هو، اس نواسي پي محمد مصطفيٰ ڪو ناز آهي، اس ڪي همت پر علي شير خدا ڪو ناز آهي، سجدي اورون ني ڪيي ليڪن اس ڪا نيا انداز آهي، اس ني وو سجدا ڪيا جس پر خدا ڪو ناز آهي. ته مولا حسين ڪربلا ۾ پنج ڪم ڪيا. ڪربلا ۾ قرآن پڙهيائين. ڏاڏا ڇا پيا چئو؟ سچا حيدري ڏاڏا مزرا. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. مان ڏسان ٿو. الله اڪبر ڪبيرا. اندازو ته ڪر. ڪربلا ۾ قرآن، ڪربلا ۾ نماز، ڪربلا ۾ صبر، ڪربلا ۾ نائين ڏهيء جو روزو. تڏهن ته منهنجي مولا عليء کان پڇو، علي مسجد ۾ مزو آ يا جنت ۾ مزو آ؟ سبحان الله. ٻيو همراهه، علي ڪافر ٿو مري ته ساڙين ٿا، مسلمان ٿو مري ته پورين ٿا، فرق؟ مولا جو جواب پڇا، چي ڪافر آ گند، گند کي ڏيو تيليون، مسلمان آ هيرو، وهنجاريوس، نوان لٽا پارايوس، خوشبو لڳايو، اهو مري نه ويو آ، پٺوري مان پنهنجي رب سان ملڻ ويو. وري ٽيون همراهه، علي ڀاء مٿي آ يا دوست مٿي آ؟ عليء جا جواب، مان خدا جو قسم آ، ٻٻرلي ۾ تقرير ڪئي آ، 3 ڪلاڪ 40 منٽ سڄي تقرير مولا عليء جي شان ۾ ڪئي آ. مان کي بٽوري جي چوڪ تي گهرايو، موضوع جو حيدر ڪرار، مان 4 ڪلاڪ عليء تي نه ڳالهايان، مان کي گولي هڻجان، خدا جو قسم بٽوري وارا خون معاف آ. هڪ دفعو اسان تي هري ڀري ڪاوڙيء ويٺو عليء کي نه ٿا مڃن، چيو جو آجا عليء جا نوڪر آهن، عليء جي اولاد جا نوڪر، علي نمازي هو، علي غازي هو، علي مسجد جو چوڪيدار. صحابي ٿا فرمائن، عليء ۾ ڪم هوندو، سڄو مدينو ڳولينداسين، نه ملندو، مسجد ۾ علي ويٺو. سبحان الله. حضرت علي سائين مسجد ۾ ويٺو، ٻاهر ستو پيو هو. تڏو به ڪونهي ڪپڙو نبي سائين آيا مٿو اچي بيٺا پاڻ فرمايو قم يا ابا التراب اي مٽيء تي سمهڻ وارا علي اٿي مان محمد آيو. سبحان الله. چي يا رسول الله نالو ابي به رکيو نالو امان به رکيو جيڪو نالو توهان رکيو قيامت تي علي کي پيارو نالو اهو. سبحان الله. همراهه آيو علي ڀاء مٿي يا دوست؟ حضرت علي جو جواب ٻڌايو چي دوست آ هيرو ڀاء ٿي سون. هيرو ٽٽو ته ڪونه ڳنڍبو، يار ڪاوڙيو ته ڪونه پرچبو. ڀاء آ سون، ٻيا دفعا ٽاهي وري ڇا؟ سونيون منڊيون ڪونه کڻي ويندا آهيو، بٺوري وارو سوناري ڏي هار ٺاهي ڏي، هار کڻي ويندا آهيو، ٻانهي ٺاهي ڏي، ٻايون کڻي ويندا آهيو، نٿ ٺاهي ڏي، گهر زال ٿي يا ڏاچي ٻڌي پئي آهي. وري هڪڙو همراهه، علي ڇوڪرو جبل تي چڙهي ويو آهي، لهي ئي ڪونه ٿو، ٽل ڏس. حضرت علي فرمايو، تان نه وڃوس، کوڙ اتان کان ڊڄي ٿو، مرندو تان ڏي نه ايندو، نه وڃوس، تان لڪي بيهو پوئتي. علي پوء ڪيئن ڪيون؟ چي ننڍڙو ان جيترو ڇوڪرو هٿ ڪيو، ان کي بال هٿ ۾ ڏيو، اهو سڏ ڪري هلي هٿ کي ڏئي. مان ڇورن کي سڏ ڪيائين ته ڪرڪيٽ وارا سڏ ڪن پوء ڀلي ڪرڪيٽ جي آسري پلال ۾ وٺي وڃ. مان کي لاڙڪاڻي جي ايس پي گهرايو بنگش صاحب. مان کي چيائين ته ڇورا ون ويلنگ ڇو ٿا ڪن؟ ون ويلنگ سمجهو ٿا اڳيون ٽائر موٽر سائيڪل جو مٿي پويون ٽائر هيٺ. منهنجو ان جي ڪري ٿا ڪن جو ليٽر آ موٽر سائيڪل ۾ 2 ليٽر آهن. وڃو ته سڌا روڊ سان روڊ نئون ٺهيو آ 170 جي اسپيڊ ۾ به 125 گاڏي سامهون ٽرڪ پئي اچي ٻئي گولا چٽ پيو آ اسپتال ۾ پڻس مٿو ويٺو بابا سور ٿو ٿئي جڏهن ته توکي جو چوڪيا ته تون بندي پڻهين به ون ويلنگ ڪندو. الله جون ٻه نعمتون وڏيون اٿو. نبي سائين فرمايو، اڪثر ماڻهو غافل آهن. ٻه، ٻه. گهڻيون؟ ٻه، ٻه. هڪ صحت. هڪ صحت. صحت وڏي الله جي نعمت اٿو خدا جي قسم. هڪ صحت، ٻيو واندڪائي. واندا آهيو نه قرآن پڙهو، واندا آهيو نماز پڙهو، واندا آهيو الله جو ذڪر ڪيو. اڄ واندا آهون آچر آ اچو ته ميچ ٿا کيڏون. واندو ٽيم الله جي دين کي. علي توهان مسلمان گهڻو ٽيم عبادت ڪندا آهيو؟ 4 ڪلاڪ، 5 ڪلاڪ، 6 ڪلاڪ. منهنجي مولا علي جو جواب پڇيان پهريون ڏاڏيان چئو علي علي زور سان مسجد گونجي وڃي. چونڪ تي ڇو نٿو گهرائين ڪنهن کان ٿو ڊڄين؟ چونڪ تي گهراء منهنجا چارئي گيئر ڦري ويا. خدا جو قسم علي توهان مسلمان گهڻو ٽائيم عبادت ڪندا آهيو؟ 4 ڪلاڪ، 5. مولا علي جو جواب، جي مسلمان جي 24 ئي ڪلاڪ زندگي عبادت آ. ڏاڏيان نه ٿا چئو. سبحان الله. سچي به ڀت به آهي. پوء ته هاڻي ٻارهين کان اڳي ماڻهو اسراري هو. هيڏي خلق لاء ڀت به ڪيو اٿئي ۽ سيء کائي ڇڏي. ۽ سيء ۾ بريانيء ۾ اهڙو مزو اٿو جو اهڙو هنڌ ۾ به مزو ڪونهي. پر اهي ڀت وارا ناهن، اهي محمد جا عاشق آهن. ڀٽائي ٿو چئي، سانوڻ گهري سڀ ڪافر، هيء سرهي سياري. تن وڌائين تار ۾ ارواح جي آري. محبت ٿي ماري، نه ته ڪونهي غم درياهه ۾. قرآن جو به حافظ آ، لطيف جي رسالي جو به حافظ. تڏهن ته بٺوري وارا سائين توکي نه گڏيا، مولوي گهراء، ڀٽائيء وارو متان ڪو ڪٽڙو گهرائين. ڀٽائي ته ابو جهل مان به نه مڙيو. ڪنهن مان؟ ابو جهل. جيڪو ابو جهل مان نه مڙيو اهو ملن مان مڙندو؟ ابو جهل کي ڇا چيو لطيف؟ سبحان الله چئو ته پوء ٻڌايو. سبحان الله. زور سان. سبحان الله. ولين جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. هاڻي ٿڪجي پيا آهن متان 10 منٽ ۾. الله. سڄي رات مان ٿڪ. اڄ بٺوري وارن خريد ڪئي ڇا؟ ڀٽائي صاحب چئي ابو. کي چئي جان بڪيء جيء جڏو ڪئي هئين به ويڄن وٽ. لفظ لفظ جو سيد جا بٺوري وارا ڇا ٿو چئي چئي ٿو ڀلا ابو جهل جو ڪي ٿو چئي تنهنجو در در ۾ هو نڀاڳا توکي ڪهڙي بلال حبش کان، صهيب روم کان، حضرت سلمان فارس کان نبي سائين جو ڪلمو پڙهيون جنت جا وارث بڻيا توکي ڪهڙي نانگ کاڌو لطيف ٿو چئي جانب ڪيئن جيء جڏو، جيء معنيٰ اندر، جڏو معنيٰ اگهو، ويڄي معنيٰ طبيب. بٺوري وارا سنڌي آهن ٻروچ آهن. ڀٽائي ڇا ٿو چئي؟ جانب ڪيئن جيء جڏو ڪئي، هئين به ويڄن وٽ، ڦڪي ان مرض جي، هئي به انهن وٽ، پر تو ۾ هي ڪا گهٽ، نه ته هو ته سالڪ ها سورن جا. خدا لطيف. سيد جي ڪوڙيون پڇن پيون ڪيچ جو، جي اسان کان پڇو ته ڀت آهي. ڪوڙيون پڇن پيون ڪيچ جو، پر هوت جو هڪڙي نه ٿي پڇي. جنهن جو پرينء سان آهي پيچ، سا پڌري ٿيندي پٽ ۾. سبحان الله. سيد جي پنڌ ڪندي پهاڙن ۾، ڪي کوهه جي پيون کوٽيون، ڪير. کوٽيون تان به يارهن ٿيندا نه اٿندا منهنجو پير ٿو ڪري پوء توکي گهر ڪهڙي ٿري ڇڏارائيندي چمل ويندين يا به منهين بلا ويٺي ڪرائي رات جو فون سنگرن ڏي ته ٺپ نه ڪندا ڪيو جمعي جي رات اسان مولوين ڏي ٺپ فون نه ڪندا ڪيو ٿورا اهڙا نڀاڳا خبر اٿن سائين جمعي رات گهر ويو آ اٺن ڏينهن کان پوء رات جو 1 بجي فون ڪندا. سائين ڪٿي آهيو؟ گهر آهيان. ڇا پيا ڪيو؟ ٿريشر پيو هلايان. ڇا ته خلق آئي آهي. اهڙي بٺوري وارو. الله اڪبر. ڀٽائي ڀٽائي آ ڀٽائي ڇا ٿو چئي؟ ڪوڙيون الله پنڌ ڪندي پهاڙن ۾، ڪي کوهي جون کوٽيون، جن کي محبت نه هئي من ۾، سي موڪلائي موٽيون. نٿا اچن ماڻهو جي مان سيء آ ڏاڍو، ان سيء ۾ دڪان ڇو کوليو ويٺو آن، هڻانء ديلچا ٻه ٽي. نماز تي توکي سيء ٿو اچي؟ ڪهڙي ته جامع مسجد ٺاهي اٿئون. مان چوان ٿو ٽيڪسي ڪري اچي مان هت نماز پڙهان. پاڻي گرم، ڊبل منزل مسجد، ٽائلس، خدا جو قسم مسجد مسجد خدا جو قسم. پنڌ ڪندي پهاڙن ۾، ڪي کوهه جي ٿيون کوٽيون، جن کي محبت نه هئي من ۾، سي موڪلائي موٽيون. ۽ هن ڪمينيء جون ٻوٽيون ڪانگا کائڻ ڪيچ ۾. جو هاڻي ته موٽ ڀلا جتي ڇڄي پئي آ جبل، موٽ پوئتي جن آ، عشق نه موٽندو، ڪنڊا مون پيرن ۾ توڙي لک لک. هي لطيف ڏسي، ڪنڊا مون پيرن توڙي لک لڳن، انگرا اوٺي نه مڙي، ڇپون پير ڇنن، چيچن مان چيهاٽا ڪري، ريٽو رت وهن، پر ويندي ڏانهن ڦرن ۽ جتي جاتي. وٺوري وارو اجهو آيو مينهن اوهان جا ننڊ ۾. اڙي پسي ويندؤ پکيئڙا پوء ڏکيا ڏسندؤ ڏينهن. وٺوري وارو مڙس ته آيو شينهن متان لڄايو پنهنجي لوڏي کي. اجرڪ ٽوپيء جو ڏينهن ملهايو. اسان سنڌ امڙ جي خلاف ناهيون خدا جو قسم. اسلام آباد ۾ ڪنٽينر تي به ڀائو راشد جيڪو نعرو هنيو سنڌ جي غدارن کي للڪاريائين ڇا چيائين جي عمران سنڌ ورهائيندين پادر کائيندين. سنڌ ورهائيندين زور سان چئو سنڌ ورهائيندين سنڌ ورهائيندين سنڌ ورهائيندين سنڌ ورهائيندين. سنڌ اسان جي جند آ. سنڌ اسان جي ماء آ. حديث ٿو پڙهان مولوي طفيل ويٺو آ. بخاري جي روايت حضور ٿو فرمائي حب الوطن من الايمان وطن جي محبت ايمان جو حصو. سبحان الله. نبي سائين هجرت ڪيون مڪي مان وڃن پيا مديني مڪي کي ڏسي روئن پيا ڇو پيا روئن حالانڪه هجرت الله جو حڪم آ. ڇو پيا روئن وطن جي محبت. ڪيترو رنا ٻجا ٻجا ايترو رنا. جو رب جبريل کي موڪليو. جبريل منهنجي سهڻي کي تسلي ڏي، مان رب پنهنجي محبوب جا ڳوڙها نٿو ڏسيان. سهڻا ان الذي فرض عليک القرآن لرادک الي معاد، رو نه، مان رب جو وعدو آ ته هڪڙي ڏينهن هن ڪعبي جي چاٻي تو محمد جي هٿ ۾ هوندي. سهڻا توکي ابوجهل نماز پڙهڻ نٿو ڏي نه، هڪڙي ڏينهن متولي تو محمد هوندي. سبحان الله. سنڌ باب الاسلام آ. توهان جو ٺٽو ته باب الاسلام آ. الله جو قسم ته اسلام جي خوش مان سعودي عرب ۾ تقرير ڪئي. هڪڙي همراهه چٺي لکي مون کي چيائين اسان ٻڌو آ ته سنڌ جا ماڻهو اسلام کان ڦري ويا آهن. مون چيو تو غلط ٻڌو آ. سنڌين جي ٽوپيء تي نظر ڪر ته به اسلام جو نقش. سائين بادشاهه پايون ويٺو آهي. ڪنهن جي به ٽوپي اهڙي ناهي جنهن جي ٽوپيء ۾ مسجد جو محراب هجي. مان دبئيء تائين ويو آهيان پر جيڪڏهن مسجد جو محراب آهي ته سنڌين جي ٽوپي ۾ آهي. سبحان الله. منهنجي ماء، منهنجي امڙ، منهنجي ڀيڻ، منهنجي نياڻي جڏهن اها ٽوپي ٺاهي هئي نه ته ان ٽوپيء ۾ سجدي جي جاء ڇڏي ته منهنجو ٻچو نماز تي ايندو ته رب راضي ٿيندو. سبحان الله. اسان جي تهذيب مٿو اگهاڙو ڪرڻ ناهي. سنڌ تي هڪڙو ڪتاب لکيل آهي چچ نامو، ڇا 500 سال پهريون لکيل آهي. ان جي تصديق سائين جي ايم سيد ڪئي. ان ڪتاب ۾ لکيل آهي ته سنڌي قوم جون ٻه ڳالهيون ڏاڍيون ڀليون آهن. ٻه ڪهڙيون؟ هڪ ته سنڌين جي ڳوٺ ۾ جيڪڏهن ڪو لوفر ايندو مٿي اگهاڙو ته ڳوٺ جا وڏيرا چوندا نه ايندو ڪر هتي، اسان جا ننگ ٿا گهمن، تون مٿي اگهاڙو آيو آهين، هلي ته. جا تو سنڌين جون نياڻيون پاڻي ڀرين جنهن درياهه جي تڙ تان اتي ڪو مٿي اگهاڙو ايندو ان کي هلي تون نه ايندو ڪر اسان جون نياڻيون ٿيون پاڻي ڀرن تون مٿي اگها هلي تون. اسان جي تهذيب مٿو ڍڪڻ آ، ٽوپي آ، اجرڪ آ، پٽڪو آ، ڪهاڙي آ، اوطاق آ. اڃا سنڌين جي ثقافت ڏسيانو لسي آ، چانهه پي پي. تهذيب نه گهرجي ٻي ڪائي، آ تهذيب مديني واري جي، جو ڀٽڪين ٿو گمراهه نه ٿي، وٺ راهه محمد پيار. سبحان الله. ماشاءالله هيڏو وڏو اجتماع. علي تان گڏ هي جلسو ٿئي نه گڏجي پوندا ڪيو سڀ قرآن ڇا ٿو چئي قرآن پڙهان قرآن ڇا ٿو چئي تعاونوا علی البر والتقوی نيڪي ۾ هڪ ٻئي جي مدد ڪيو سائين تو ڦر جلسو رکيو ٿي وٺ منهنجا 5000 سائين جلسو رکيو ته منهنجا 2000 سائين جلسو رکيو ٿي حال ڪونهي ڪو پر وٺ 500 ديڳيون مان موڪليندس وري ٻيو اٿي بيهي، مولوين جي ماني مان ڪندس. پر مولوين جي ماني اهو ڪري جيڪو بٺوري جو تازو پلاٽ کپائي. مولوي ٿوري پالڻا آهن، مينهون پالڻيون آهن. ڏيندا ڪيو الله جي نالي سڏي. بيٽا هي ٿو چئي جن ڏنو تن ڄاتو، ٻيا ميڙيندڙ سڀئي مٺا، اڙي ڏيندڙ مون اهي ڏٺا، جن جون جايون هن جنت ۾. سبحان الله. سيد ٿو چئي گهوڙا ڙي گهوڙا ڪري نڪرندي روئي، ڌڙ ڌڙيندي ڌوڙ ۾ هو تختي تي ڌوئي، پوء لاهيندي لڱن تان شاهه عبداللطيف جي لباس واري لوئي. اڳيان راول به گهرندي روڪڙو جيڪا ڏني هوندئي ڏوئي. اڙي ڪم ايندئي سوئي پويون مال پرائو ڪئي. سبحان الله. چئي ٿو چي وارث ٻڌندئي وات کي جنهن ڇڪي ٻڌجي ڦٽ. ميت جو وات ٻيو ڪم ڪهڙو ڪندا لاش لاهيو ڪفن کوليو منهن ڏيکاريو. ڇو پيا منهن ڏسن اڄ کان پوء اهو منهن وٽوري نظر نه ايندو. جهوڪ نظر نه ايندو، شاهه ڪريم نظر نه ايندو، ميلا ٿيندا، شاديون ٿينديون، ماڻهو ايندا، فيصلا ٿيندا، برادرين جا ڪٽ طلب ٿيندا، يار هي نه هوندو منهن ڏسوس. ادا جن منهن ڏٺو آ پري ٿيو وري ٻيا اچن، ڇو پيا ورائي ورائي منهن ڏسن ته اڄ کان پوء هي بٺوري ۾ نه هوندو. ڀٽائي ڇا ٿو چئي؟ وارث ٻڌندئي وات کي، جي ڇڪي ٻڌجي ڀٽ، سڀئي چوندا منجهن ٿي وئي ميت کي، ڪيوس جهٽ جهٽ، پوء سمهاري سڌو ڪندئي، پوء کڻي هلندئي کٽ، اڙي مٿان وجهندئي لٽ، ورثو وڍيندئي واٽ تي. क़बर में अखियुनि में मिटी, चपल में मिटी, कननि में मिटी, मिटी मिटी। वॾा वड़ वड़कार जा जिते नाग सुजन नीला, उते आशिक़ अब्दुल लतीफ़ चवे कया हेकिल हीला, जाथे कुर्बन कबीला उते रहबर रसिया। क़बर जी मिटी कान सुखंदी छोरा भिड़िया वेठा हूंदा, स्टान वारा दुकान बाबू मूंखे लिखी ॾेई वियो। अरे जेको करे वियो उहो यादि ई कोन्हे तव्हांखे। हो त चए पियो औलाद लाइ कयां, औलाद तव्हां पहिरां कुझु कयो। वीचारी छा थो चए, हुत मङाई पाण खे त वेसलो ते कीअं। मंग माना पदरी, चए थो अलाह सां वाइदो कराए मरी तोॾे ईंदुमि, बठोरे जा बंगला ॾिसी तोखां मरण ई विसरी वियो। लतीफ़ आहे, लतीफ़ सैयद आहे, आहे। वीचारी थो चए हुत मङाई पाण खे हिते वेसलो थिए कीअं, वेसलो माना गाफ़िल, हुते तुंहिंजे शादीअ जा ॿधी छॾिया अथऊं ॾींहं, उते ॾींहं ॿधा पिया आहिनि। ऐं जेके तव्हां ॻाल्हियूं घोट सां कयो था न, इहे सभु मैयत सां थींदियूं। अबा घोट खे वेंझारियो, अबा मैयत खे तड़ ॾियारियो, अबा घोट जा कपिड़ा खणी अचो, अबा मैयत जो कफन खणी अचो, घोट जी ख़ुशबू खणी अचो, मैयत जो अतुर खणी अचो। घोट सिंगार थी वियो, हा तयारु थी वियो, हा बिरादर अची वियो, साईं तुफ़ैल खे फ़ोन कयो अचे निकाह पढ़े, जनाज़ो तयारु थी वियो, बिरादर बि अची वई, गुसल अची वियो अथनि, कफन पर, हा साईं खे फ़ोन कयो जनाज़ो, होॾे बि बिरादर, हेॾे बि बिरादर, होॾे बि नवां कपिड़ा, हेॾे बि नवां कपिड़ा, होॾे बि मौलवी, हेॾे बि मौलवी, होॾे बि वेंझारींदा, हेॾे बि वेंझारींदा, होॾे बि ख़ुशबू, हेॾे होॾे घोट खे अजरक, हेॾे मैयत ते अजरक, होॾे घोट अॻियों आहे, ॼण पोयों आहे, हेॾे लाश अॻियों आहे। जंहिं घोट कुंवार वटि पहुचंदो, कमरे में छा चवंदा आहियो? सभु निकिरो कमरे मां, घोट ॼाणे कुंवार ॼाणे। जंहिं मैयत खे क़बर में लाहींदा आहियो, छा चवंदा आहियो? सभु निकिरो क़बर मां, हाणे क़बर ॼाणे मैयत। मिठाई छा हुजे? ख़ुदि मङाई पाण खे, हिते वेसलो थिए कीअं, हुते तुंहिंजे शादीअ जा ॿधी छॾिया अथऊं ॾींहं। अड़े सियारो हुजे या उन्हारो, तोड़े बसई ॾींहं, पर ॾोरे हिकिड़े ॾींहुं कंदई हवाए कुंवार। विचारी क़बर खे कुंवार असांजी मंज़िल लॻी आहे, असां मुसाफ़िर आहियूं, ख़ुदा जो कसम, कोई हिते रहण न। फानी बे फानी दुनिया दम न हिकिड़ो, लटे लोढ़ लतुनि सां पोइ जोड़ींदई जानी। अड़े कोॾर ऐं कानी सभु कंहिंजे सिर ते आहे। मिठाई तुंहिंजे उठ नथी अवेसलो, तुंहिंजे तूए में आहे खानो। अड़े जब तो घुमई पियो जूए में, जिते वही पियो घाणो, तार विझंदी तकिड़ो पोइ थींदी निमाणो, हिते चई थो लाणो, अॻियां वेण बि वेंदे विसरी। जेतो जूना थिया जहाज़, पोइ सट न सहनि सिर जी। पोड़ा कोन चवंदा आहिनि, असां सिजावल पंधु वेंदा हुआसीं, हाणे स्टान ते थो हले त बि सहकी थो पए। पहिरे जूना थिया जहाज़, सट न सहनि सिर जी, वॻा बि थी वियो पुराणो, पोइ सॼी मिड़ई थियो साज़, पोइ मालूम थियो मोहताज पोइ ॿेड़ो छॾे ॿियनि जे वसि। असां हाणे दुकानड़े जी पार अथव, घर जी पार अथव, पंहिंजा आख़िरी ॾींहं अथव, फलाणे खे ॿेड़ो ॿियनि जे वसि। लची थो चए 10 वेरनि विच में अची वियो आहे इंसान। घणा वेरी? गणजो गणजो, 10 वेरनि विच में। पहिरियों वेरी नफ़्स आहे वॾो नादान, ॿियो वेरी शामिल आहे शैतान, टियों वेरी ॿिजो बेहद नाफ़रमान, चोथों वेरी ॾमड़ आहे जो समझ में हुजे सां, पंजों वेरी तकब्बुर आहे जो ज़ियान करे ईमान, छहों वेरी औरत आहे जो सोबत ज़ाल ज़ियान, सतों वेरी पेट आहे जो नित नित घुरे पियो नान, अठों वेरी उञ आहे जो पाणीअ लाइ करे परेशान, नाओं वेरी निंड आहे जंहिंजो गफ़लत में गुज़रान, ॾहों वेरी शहवत आहे जंहिं सॼो मुल्क कयो आहे परेशान। इन्हनि 10 वेरनि विच मां जेको खटे जंग जवान, तंहिं तां सिर बि क़ुर्बान 100 दफ़ा सैयद जवान। सुभान अल्लाह। हज़रत उमर सॼो शीशो कुझु बि न, जेका खे न्यापो ॾेई आहे, चइजां तोखे भोपन ॿुधायो आहे, ज़हर मारींदो आहे, उमर खे मोहम्मद ॿुधायो आहे, जेसिताईं रब न मारे केरु मारे ई नथो सघे। टे आयतूं थो पढ़ां क़ुरान जो, क़ुरान छा थो चए? वयुही वयुमी। مارڻ وارو به اهو ئي آ، بچائڻ وارو به. هي آيت ٿو پڙهان، الذي خلق الموت والحيات، موت حياتيء جو مالڪ الله آ. سبحان الله. مان کي توهان جو ڏک ناهي، مون کي ملن جو ڏک آ. خدا جو قسم آ، تبار به پڙهن ٿا سمجهن نه ٿا، قل هو الله به پڙهن ٿا شرڪ ٿا ڪن. بيٽا هي ڇا ٿو چئي؟ پڙهيا پر ڪڙهيا ڪين ٿي، توڙي پڙهن چين، بنا حب حبيب جي ڪجهه به ملندڙ ڪين، جنهن جو الله تي يقين سي اڻ پڙهيائي عالم. سبحان الله. هي تبليغ وارا يقين جي محنت ڪندا، ڀئي دڪان سي نهين هوتا، ڪاروبار سي نهين هوتا، کيتي باڙي سي نهين هوتا، دفتر سي نهين هوتا، ايڪ الله سي هوتا هي. سبحان الله. اچي وقت پيو هي 31 جنوري ڪراچيء جو اجتماع. ها هي الله جي دعوت خدا جي. بيٽا هي جي پڙهڻ آ پرکڻ، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. يا جتوئن جي اوطاق آ، يا کٽن جي اوطاق آ، يا سومرن جي اوطاق آ، يا ميمڻن جي اوطاق آ. ميمڻ به اوطاق ٺهرائيندا آهن. ميمڻ وڏي قرباني واري قوم اٿو، خدا جي قسم. وڏو دين ۾ حصو. هي اندروني سنڌ جا مدرسا جيڪي هلن ٿا نه، اهي ڪراچيء جي ميمڻن جي تعاون سان. الله مون کي ڏنو آ، ٻين کي وري الله جي نالي هيٺ. پر رب ڀٽائي ٿو چئي، مؤمن جي دل الله جي اوطاق آ. ان جي ڪري بٺوري وارو دل نه ڏيندا ڪيو ڪنهن کي، مان ٻانهون ٿو ٻڌان. پوء وڻيو ٿو نه موٽر سائيڪل وٺي ڏيوس. اڃا وڻيو ٿو ته اسٽاپ تي ڪيبن کولي ڏيو. اڃا وڻيو ٿو ته اوپو موبائل. پنجويهه مال وٽ اوپو ڪمپني وارا در کڙڪائي مون کي اوپو موبائل ڏيندا ڊٻو پيو. مون چيو ڇو؟ چون تون ڪمپنيء جو نالو جو وٺين. واهه ڪيو آئي فون ملي ته پوء اها توهان کي ڏيان. ها دل الله جي نه ڏيو دل ڪنهن کي. خدا جي قسم اڄ ماڻهو ڇوڪرن کي دل ڏيون ويٺا آهن. ڪونه پڙهيو آهي گهوٽڪيء ۾ ڇوري جي عشق ۾ همراهه پسٽل هڻي پاڻ کي ماري. نوجوان ڇوڪرو 23 تاريخ منهنجو اتي جلسو آهي. شريعت چئي ٿي جيڪو ڪتو خودڪشي ڪري نه ان جو جنازو به نه پڙهو. زندگيء کي تو معمولي سمجهيو آهي. مون سان نه ٿو ڪري. توکي ڪنهن چيو هن سنڌڙي انب کي دل ڏي. زندگي الله جي ملڪ. بچائي ڇا ٿو چئي؟ هي لطيف چئي ٿو پڙهڻا پرکين، نه ته پڙهڻا مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. پردو رکجانء رب پاڪ، آئون حرف نه ڄاڻان هيڏو. بچائي ڇا ٿو چئي؟ الله دنيا اٿئي درسگاهه، پڙهندو رهو سدائين. اڙي شاگرد سمجهه پاڻ کي، متان استاد سمجهه. ٽين آيت پڙهان، سورة نجم ٿو پڙهان، ٽين آيت، وانه اضحڪ وابڪا. رب ڇا ٿو چئي؟ هتي ٽي آيتون، ٽنهين جو مضمون الڳ آ. ٽئي آيتون ٿو پڙهان. رب ڇا ٿو چئي؟ وانه اضحڪ وابڪا. روئائڻ وارو به مان آهيان، کلائڻ وارو به مان آهيان. وانه اغنيٰ واقنيٰ. آسودي ڪرڻ وارو به مان آهيان، ملڪيت کسي در در جا ڌڪا کارائڻ وارو مان آهيان. ڀٽائي ڇا ٿو چئي؟ تون سائين تون سبحان، توکي چارو ناهي چوڻ جو. وسندڙ شهر ويران ڪرين وسائين پاڻ. ڪنهن کي دام نه ڏين دمڙي، ڪنهن کي مايا بخشين ماء. ڪنهن کي ٻيڪ نه بخشين ٻڪريء جي، ڪنهن کي ڌڻي پيو بخشين ڌڻ. ڪنهن کي پالين سک پالڪن، ڪنهن کان پيهائين پاهڻ. پر تولا ۽ تاهڻ ٿا ڏڪن لڱ لطيف چئي. ٽين آيت ٿو پڙهان، ٽين آيت، هي ٽئي آيتون گڏ آهن، ستاويهون سيپارو ٽين آيت، رب ڇا ٿو چئي؟ وانه امات واحيا. مارڻ وارو به مان آهيان، بچائڻ وارو بٺوري وارو مان ٻانهون ٿو وٺان. قرآن کي 5 منٽ ڏيندا ڪيو، مان ٻانهون ٿو وٺان. منهنجو ننڍڙو ڀاء مولانا ڪليم الله کوڙو هن بنات ۾ وڏو ڪم ڪيو آهي. هاڻي وري 15 سيپارن قرآن پاڪ جو تفسير لکيو اٿئي، پنجن پنجن سيپارن جو الڳ. ان تفسير جي خوبي اها آهي جو ٻيا تفسير ته مولوي پڙهن ته به ڳالهه سمجهه ۾ نٿي اچي. منهنجي ڀاء کي الله برڪت ڏيو، بزرگيء ۾ مون کان مٿي آهي، يعني عمر ۾ مان وڏو آهيانس. علم ۾ مون کان مٿي آهي. ايڏو آسان تفسير لکيو اٿئي، خدا جو قسم آهي جي هاء اسڪول جو ڇوڪرو پڙهي نه تفسير ۽ هر درس جو نچوڙ ته هنن آيتن ۾ رب اسان کي ڇا ٿو چئي. ان تفسير جو ٻيو جلد مان توهان جي لاء آندو. ٻيا سڀ کپي ويا آهن، باقي 18 نسخا بچيا آهن. منهنجي گاڏيء ۾ پيو آهي، جيڪڏهن ڪنهن دوست کي وٺڻو آهي، ان جي مٺائي آهي 500 رپيا. ڪيتريون شيون پاڻ دنيا ۾ خرچ ٿا ڪيون، هزار کپي ويا. هي الله جو ڪلام آهي، وٺي جيڪڏهن هڪ هڪ صفحو پاڻ پڙهون نه، قرآن سمجهه ۾ آيو ته ٻيڙا جو پار. جو انشاء الله ضرور خريد ڪندس. انشاء الله. گاڏي ٻاهر بيٺي آهي 464. تمام آسان، جيڪڏهن پڙهي پياسي الله جو قرآن سمجهه ۾ اچي ويو، رب راضي ٿي وڃي نه، ٻيڙا جو پار. حضرت عمر جو ٽين شيء ڇا هوندي اٿئي؟ جي ٽين آندو اٿم حسين جميل ڇوڪري. حضرت عمر مزورن کي چوڙي توهان ۾ ڪو ڇڙو آهي؟ مان هنن کان ٿو پڇان متان توهان ٻئي اٿو. هڪڙي مزور چيو سائين مان ڇڙو آهيان. سڄي رات جاڳي گذاري مان ڇڙن سان وڏو ويل اٿم. سائين مسجد ۾ جلسو رکيو آهي ته توهان اها تقرير ٻڌايان جيڪا نبي سائين ڇڙن کي ڪئي. نبي سائين ڇڙن کي واعظ ڪيو وري معراج تان موٽيا ته ماين کي واعظ ڪيو. پر سائين جلسا رکي ٿو مسجد ۾ وري تان الله. حضرت عمر سائين مان ڇا؟ حضرت عمر فرماوي تنهنجو نڪاح به مان ٿو پڙهان، حق مهر به مان ٿو ڏيان، هيء تنهنجي ڪنوار آ، وٺي وڃيس. قاصد کي حضرت عمر چيو، پنهنجي بادشاهه کي نياپو ڏجان ته اسان جي دل ۾ مخلوق جي محبت ڪانهي، اسان جي دل ۾ خالق اڪبر جي محبت آ. سبحان الله. اڄ وچن ڪيو ته انشاء الله نماز پڙهنداسين، مسجد کي آباد ڪنداسين، ابي امان جو ادب ڪنداسين، پاڙي وارن سان سٺا هلنداسين، عالمن جو ساٿ ڏينداسين، دعوت و تبليغ جي نالي سان جيڪا محنت ٿئي پئي ان محنت ۾ جڙنداسين. ڪافي ڳالهيون سهڻي عليء جون رهجي ويون، وري انشاء الله ڪنهن موقعي تي. اللهم لڪ الحمد ولڪ الشڪر وعليڪ.